حبيبتي بيبي. شوارع إنجلترا مليانة بيوت بس ما بيها أوادم. والطيارين يطيرون فوق البيوت، يخافون من السماء. الإنجليز يرحبون هواية بس كلش يستحون. مثل ما موجود بكتاب إنجلترا اللي هديتي لي إياه. مشتاق لك بيبي، مشتاق لقعدتك يمي. وأني أطير طياراتي فوق سطوح بغداد. الإنجليز همهم بيوتهم، حتى الجهال. يجوز لين سماهم ما تنشاف نسوا جمالها. وكنت دائما بودي أشوفهم أشياء أحلى من صنع بيوتهم. وراح يتعجبون ويندهشون ويرتفعون ويا صعود الطيارة. بس مرات أحلامنا نتيجتها تختلف، حتى لو كانت قصصك مو كلها صدق. حكيتي حق لما قلتيلي إذا مشيت طريقك بحب وإيمان راح تمشي على سكة للجنة.